میݙے نا پیراں دے اتے نا چھالے نکل آئے نیچے ݙیکھو۔ اے سامݨے ہک اے چھالا ہے، ٻیا اے چھالا ہے۔ اے وجہ اے ہے، انہاں چھالاں دی وجہ اے ہے کہ بھئی میں تہاکوں ݙسینا بھئی میں نا کل لڳا ڳیا واک دے اتے، او وی چپلی اپݨی نال، جیکوں چارسدہ آہدن اوندے نال۔ او کوئی نہ اوندی کوئی چمڑا ہوندا سخت، او میݙے نا پیر چھل سٹن تے بڑا اوکھا کیتا انہاں میکوں۔ اے صحیح ساکوں نہیں دھو ݙیندا، ان تے جواب ݙے ہݨ۔ اے بھئی ہݨ سارا صحیح نہیں دھوندا۔ تے ڈرامے بݨائی کھڑا ہے ساݙے نال۔ جیڑھے ویلے دھوندا نہ لسٹر مریندا نہ کش اے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بھئی جیں جیں تک حال تک میرا چینل سبسکرائب نہیں کیتا تو پلیز جلدی جلد سبسکرائب کر گھنو۔ تاں بھئی سب اکثر میں ݙکھیندا رہنا پینا، میرے نال دکانداری جیڑھی ہے نا میری، اے چھوٹا جیڑھا خزانہ ہے جیڑھا تہاݙے سامݨے ہے، غریب خانہ تے، بالکل اے ݙکھا پرتے، اے ݙکھا، بھلا ان تے ولا۔ تاں بھئی چھوٹی جیڑھی ساݙی دکان ہے، میکوں پتہ تساں غریب لوگ نہ سبسکرائب کریندے وے، نہ فالو کریندے وے۔ تاں پلیز جتنے جتنے دوست احباب ہے، ان کوں فالو کرو، لائک کرو، شیئر کرو۔ تاں بھئی رات دا ولاگ تک میں ݙسا ہی اکثر کہ بھئی ہک سارے مہمان آئے ودے ہن، انہاں مہماناں دی وجہ توں نا ولاگ بڑا لیٹ تھیا ہے۔ او لیٹ ای تھیا ہے کہ نا مہمان بہت خاص ہے، ایں وجہ توں میں نہ بݨا سکے ولاگ۔ لیکن میں آکھیا اڄ سٹارٹ اپݨی بالکل دکان توں کرینا۔ تاں اڄ جلیبیاں بݨیندے ٻیٹھے، حالے تک پکوڑے بݨاوݨے ہن۔ تاں حالے تک تاں تھوڑی دیر ہے۔ چھوہر ہک میں نال سݙیا، میں آکھیا نا میرا ولاگ بݨا ݙے۔ تاں او سپیشل او کھڑا رہے، ہݨ اوندی مہربانی ہے، او ولاگ ساݙا بݨوائے۔ تاں بالکل بھئی اڄ جیڑھی گرمی ہے بھئی، کتنی گرمی ہے، اوندے پرلے دے منہ توں پھیر کے ݙکھا۔ او بھڄا ویندے۔ بہت زیادہ گرمی ہے، بہت زیادہ گرمی ہے۔ چوکی گرمی ہے؟ بہت زیادہ ہے، ݙیکھو ݙینہہ کتنی سینٹی گریڈ ہے؟ تقریباً 50 سینٹی گریڈ۔ اچھا، اے ݙس بھئی، اے جیڑھی میں جلیبیاں بݨیندا ٻیٹھا، اتوں وی بھا، انوں وی بھا ہے، ہمت ہے ساݙی یا کونا؟ ہمت ہے تہاݙی، ہمت، بہت زیادہ ہمت، ہمت ہے تہاݙی۔ کیا پئی ہمت ہے؟ بس، تہاݙے۔ الواوݨ سکھ۔ اے کیمرے توں ہتھ ہٹائی کھڑا نا۔ ہاں۔ ٹھیک ہے۔ تاں بھئی، اے چھوہر بہت شرماکلا ہے، اے شرم کریندے۔ لیکن نا، او آہدے بھئی میں ولاگ دے وچ نا، میکوں نہ آوݨ ݙو۔ تے اے بھئی کماڑیاں دا کم کریندے، نال میݙا ہمسایہ ہے۔ ایں وجہ توں نا، اے کیا کرݨ آیا ودے، خیر ہے؟ میں تھوڑے کم ہے۔ آیا؟ چلو، ول وی ٹھیک ہے۔ ول وی ٹھیک ہے۔ بھئی، بالکل نا، دکان دا سارا سیٹ اپ تہاکوں ݙکھا چکے ہیں۔ جیویں جیویں دوست احباب آسن آندے، یار دوست جیویں جیویں آسن ویندے، او سارے ولاگ دے وچ پیسوں آندے۔ فائنلی ویور بالکل اپݨی دکان دے اتے پہنچ چکے ہیں۔ بالکل ہݨے دھاتے ہیں، دھاں دھوں کے تھکے ترٹے ودے ہاسے۔ رات دے کم سے کم مہماناں جیڑھے آئے نا، کم سے کم 1 وڄے اٹھن، اوندے بعد نا بھائی جان نیندر آندے آندے 2 وڄ ویندن۔ تہاکوں پتہ بھئی بندہ سمے تاں ولا نیندر پوری پوری۔ اے نہیں جو بعد ستے ہیں تے دستی نیندر آ ڳئی ہے، لیکن نیندر شندر نہیں آئی۔ ولا بندہ تہاکوں پتہ ہے 4، 4:30 اٹھی کھڑدا ہے۔ اوندے بعد نماز پڑھنی ہوندی واک تے، واک توں ولا کم تے۔ لیکن ولا بھائی جان، اوندے بعد بھائی جان اپݨا کم شم کر کر کے تے اوندے بعد میں ڳیا اپݨے گھر۔ میں کھٹڑے تے ایویں ڳیا تے بس نیندر آ ڳئی ہے۔ تاں اتنی سوہݨی نیندر آئی، ایݙی سوہݨی نیندر آئی ہے کہ میں ہݨے اٹھاں تے بالکل ہݨے اپݨی دکان دے اتے آیا۔ میں آکھیا ولاگ اپݨا نا بالکل اتھے اپݨی دکان دے اتے ونڄ کے نا سٹارٹ کریساں۔ تاں اتھے آ کے میں اپݨی ہݨ بالکل بیک سائیڈ تے دکان دے اتے آیا کھڑے، سامݨے بالکل دکان دے اتے، بالکل اوں جاہ دے اتے اکثر میں تہاکوں ݙکھیندا رہنا، میں اوں جاہ دے اتے ولاگ بݨیندا یا بالکل راجن شاہ آلی نہر دے اتے ونڄ کے ولاگ بݨیندا۔ تاں بھئی، رات والے ولاگ دی ولا معذرت کرینا، ہک دفعہ پہلے وی معذرت کر چکا، ولاگ دا اینڈ نہیں کیتا ہئی۔ ولاگ دا اینڈ کریندے کریندے مہمان آ ڳئے، اے سامان رکھ تے، او رکھ تے، یہ رکھ تے، وہ رکھ تے بھل ڳئے۔ تاں بھئی، ایں وجہ توں نا ولاگ دا اینڈ بڑا اوکھا تھئے۔ تاں ولا وی میں ہک پارٹ بݨا کے ولاگ دا اینڈ کیتا ہے۔ تاں بالکل بھائی جان، اڄ گرمی دا قہر ہی وے اڄ ولا۔ بھائی جان، متھے دے اتے پسینہ ݙیکھ سڳدے وے۔ تے چنڳی چنڳی گرمی اڄ فجر نال پئی ہے، بالکل جیڑھے ویلے میں کم کریندا ٻیٹھاں، پہلے پارٹ دے وچ میں تہاکوں ݙکھیساں۔ اتنی گرمی ہے کہ بھائی جان، کم سے کم 40 یا 42 سینٹی گریڈ میݙا دل منیندا ہئی۔ سارے کپڑے پُسے ٻیٹھے ہن، کم کریندے ٻیٹھے ہاسے۔ ہک اتوں بھا وسدی کھڑی ہے، تے ٻیا اتھاں ہک ساکوں اتھاں بھا تلے جھلݨی پوندی ہے بھٹھی آلی۔ تاں کیا کروں، مجبوری ہے، روزی روٹی ہے، حق حلال دی روزی ہے۔ تاں بھائی، جیں جیں حالے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، پلیز جلیبی والے ٹو کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ تاں سوہݨے جیہاں کمنٹ ݙتے کرو میݙا بھرا، اساں آپوں ڄاݨ تاں بڑی محنت کرینے، میں آپوں ڄاݨ تاں ہر ولاگ دے وچ ہی زور لا کے میں آہداں بھائی چنڳے توں چنڳا ولاگ بݨے۔ تاں بھائی اڄ حمزے دی ہک ݙو ݙیہاڑ رہ ڳئی، اوندے بعد بھائی ملک حمزہ لڳا ویسی بھائی جان اپݨی ٹریننگ تے۔ ٹریننگ توں بعد پتہ نہیں اوندے ساݙی ملاقات تھیندی ہے نہیں، اساں جیندے ہیں یا او جیندا ہے۔ 5، 6 مہینے بعد آوݨا ہے اوں۔ تاں زندگی دا کوئی اتا پتہ نہیں، بندہ شغل میلہ لا گھندے، دعوتاں شعوتاں کر گھندے، کیا لحظے دا وی نہیں پتہ۔ تاں اڄ اوں آکھے میں لیٹ آساں، میں کتھے میری پتہ نہیں دعوت آکھی ہاسی کہ کتھے میں ونڄݨا ہے۔ تاں او آسی تاں ولا اوندے نال رابطہ کریندے، پہلے ویندے اتھاں اپݨا ہونڈا شونڈا دھویندے ہیں۔ تے اڄ پٹرول نہیں ملدا پیا، پٹرول اڄ ولا مہنگا تھیندا پئے تے او نہیں ملدا پیا۔ تاں ویندے اپݨا ہونڈا شونڈا اے تک دھویندے ہیں، ٹائر شائر دھویندا رہنا میں اکثر، پوری گݙی کݙے نہیں دھوئی۔ اوندے بعد بھائی جان ڳالھ اے ہے کہ جیڑھی پٹرول والی ڳالھ ہے کہ اونی میں پٹرول پمپ تے اتے ڳیا، میں ونڄ کے پٹرول پوائے، تے اوندی نا سستے دی بالکل نوٹیفکیشن جاری تھیا ودا ہئی، لیکن نا پٹرول پمپ بند وی نہیں تھیا۔ بند تھیوݨ توں بعد بھائی ٻیا ولا ملدا ہی کھڑا ہے، لیکن ہݨ مہانگے دی سمری آوݨی، حالے آوݨی راتی 12 وڄے نوٹیفکیشن بھائی جان ہݨ پٹرول نہیں ملدا۔ گݙی دے وچ ہݨ پٹرول ہے کونا۔ غریب غربا لوگ ہیں بھائی جان، 200، 250، 300 دا پوینے ہیں۔ اساں کیڑھیاں ٹینکیاں فل کروائی ودے ہوندے ہیں۔ ݙو چکر انتے لاؤ، انتے لاؤ بھائی جان، پٹرول ختم تھی ویندے۔ تاں بھائی کیا کر سکدے ہیں انہاں دا؟ بس ویندے ہیں بھائی جان، پچھاں واپسی کرینے ہیں، اتھاں ہونڈا دھوا کے، ولا جیویں جیویں ولاگ بݨسی ہوندا ݙکھیسوں آندے۔ بھائی بالکل اوں دکان دے اتے آئے ٻیٹھے ہیں جتھاں ہونڈا دھواوݨا سے، بالکل اے سامݨے ہونڈا دھوندا ٻیٹھا ہے۔ تے اے صحیح ساکوں نہیں دھو ݙیندا، انتے جواب ݙے ہݨ۔ اے! اے بھائی ہونڈا ساݙا صحیح نہیں دھوندا۔ تے ڈرامے بݨائی کھڑا ہے ساݙے نال۔ جیڑھے ویلے دھوندا نہ لسٹر مریندا نہ کش اے۔ تاں انتے تے جواب ݙے۔ اچھا، نہیں ݙیندا جواب بھائی او۔ بھائی بالکل نہ، اوں دکان دے اتے ہونڈا شونڈا بھائی دھویندے ٻیٹھے ہیں۔ تے ایندے ٹائر شائر دھواوݨے ہوندے، نہیں تاں نہ، اے بالکل نہ کوڑا لڳدا اگر سوہݨا نہ، صاف نہ ہووے۔ تاں بھائی جے تک اے ہونڈا صاف ستھرا نہیں تھیندا، اے تک تہاکوں ولاگ دے وچ نہ ݙکھیندے۔ سوہݨا تھی آوے، صاف تھی آوے، تہاکوں سارا ولاگ دے وچ ݙکھیسوں۔ تاں اے پچھلی پھیری دھوتا ہی، میکوں آکھیا اے ٹائراں دے اتے لیسٹر نہیں مارنا۔ میں آکھیا ٹھیک ہے، لیسٹر نہیں سے مارا، بالکل ٻسا ٻسا آیا لڳدے، جیویں بندہ آہدے نا، چیز تاں دھوتی کھڑی ہے بھئی، ہاں کوں نہیں پوندی، لیکن نا، ایکوں میں آکھیا اڄ لیسٹر ہی مارنا ہے، صاف ہی کرنا ہے بالکل۔ تے اے سامݨے ݙیکھو، اے لک ویندا ہے، اے کوڑا ہے، کوڑا۔ تاں جیویں دھویندا ہے ولا اے وی ولاگ ہی ݙکھینے۔ فائنلی ویور واپسی اپݨی دکان دے اتے آ چکے ہیں، ہونڈا دھوئی چکے ہیں۔ ہونڈا دھواوݨ توں بعد بھئی بالکل نہ واپسی کیتی سے، ہک چھوہر دی کال آئی، اوں آکھیا یار جلدی آ، میکوں تیرے نال کم ہے۔ میں اوں تے لڳا ڳیا ہمی۔ ایں وجہ توں میں ہونڈا دھوتا آیا ولا نہیں ݙیکھا، لیکن اے ہے چمکدا کھڑا، ایویں جیویں ہیرے دا ٻچہ ہووے۔ ہاں، میں کہیا بھئی ہونڈا ݙکھیساں صاف ستھرا، لیکن اوں ویلے میکوں یاد نہیں رہیا، بھل ڳئی اے ڳالھ۔ میکوں ونڄݨا پئے ڳیا، ہک مجبوری بݨ ڳئی ہے۔ اتھاں ڳیا، اتھاں کم اوندے نال کرا کے تے ولا واپسی والا اوں ویلے تاں بھائی ٹائم آؤٹ آؤٹ تھیا ودا ہئی۔ ونڄ کے بعد اے ولاگ دکان دے اتے ونڄ کے بݨیساں۔ ہک چھوٹی جیہی بھئی عرض اے کہ بھئی، میرے نا پیراں دے اتے نا چھالے نکل آئے، تے ݙیکھو، اے سامݨے ہک اے چھالا ہے، ٻیا اے چھالا ہے۔ اے وجہ اے ہے، انہاں چھالاں دی وجہ اے ہے کہ بھئی، میں تہاکوں ݙسیناں بھئی میں نا ہی کل لڳا ڳیا واک دے اتے، او وی چپلی اپݨی نال، جیکوں چارسدہ آہدن اوندے نال۔ او کوئی نہ اوندی کوئی چمڑا ہوندا سخت، او میرے نا پیر چھل سٹن تے بڑا اوکھا کیتا انہاں میکوں۔ میں واپسی نہ آ سڳدا، میرا روح آہدے بھئی سواری تے آواں، واک تے اکثر وینداں۔ لیکن میں اوندے واسطے نا اے سپیشل اے والی جتی گھدی ہے واک واسطے، اے ٻہوں ہلکی وی ہے تے بھئی، واک ٻہوں چنڳی تھیندی ہے ایندے نال۔ تاں اے پتہ نہیں لڳدا پیریں پاتی ودے یا کونے پاتی ودے۔ تاں ایں وجہ توں نا میݙے پیر ݙکھدن، پیر حالے سیٹ کونی بالکل میݙے نا، اے جیڑھے ویلے جتی نال لڳدن نا، بڑے درد کریندن۔ تاں بھئی، جیں جیں حال تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، اوکوں جلد توں جلد سبسکرائب کر گھنے۔ سوہݨا جیہا کمنٹ کرے۔ اگر تہاکوں ولاگ ساݙا پسند نہیں وی آیا تاں ول وی سبسکرائب کر گھنو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو، تے انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ نال۔